Salam alaikum, جماعة الخير. J'espère que هذا الميساج يلقاكم بخير وبالصحة. Déjà جمعة مباركة يا جماعة. Une petite vidéo خفيف نضيف جماعة. Par rapport à tout le bruit qu'on a entendu à l'histoire de l'enseignante اللي في وهران. L'école Ben Zarjab. اوكي. دونك بغيت نعلق شوية على هاد الحادثة باسكو صرا فيها القبيح والمليح. دونك ديجا باش نكونوا واضحين، بو امبورت واش دارت لونسينيونت ا سوبوزي ك دارت حاجه، لا رياكسيون تاع الوالي سي با اون رياكسيون justifiable ni explicable ni excusable. ما تدورش ظهرك على معلمه. اوكي دونك peu importe. Donc je vais pas du tout être du côté تاع الوالي. D'autant plus que l'Ouali, c'est un représentant de l'État, mais qui n'a aucune légitimité du point de vue suffrage universel. C'est-à-dire, il est nommé. ماشي الشعب اللي يفوت عليه. مير ينجم مير يزبلها زبله بصح زعما نجم نقول عنده شرعيه باسكو الشعب اللي يفوت عليه مم مسخ ما يفوتاو عليه. مي الوالي ما عندك شرعيه. c'est-à-dire الشرعيه تاعك جايه من ليتا، ما عندكش شرعيه، ما عندكش شعبيه اون فادير. دونك خويا كي تكذب مدينه ديجا الحاجه الاولى اللي اختفها من الهضره تاعها. حنا عندنا في وهران وماشي جهويه، راني غير نشاطر مع احبابي وخوتي، اي جو بونس كو سي لو كا في بليزيور فيل في الجزائر. كي تقول من وقت الاستعمار سا فو با دير ما راكش تهضر على الاستعمار، راك تهضر على حاجه قديمه. ستادير يقول لك هذه لا كليو، ساعه كليو سي ان موديل تاع لي زاني 80. يقول هذا لا كليو من وقت الاستعمار عنده. دونك هذه سي جوست بور دير سي فيو، كيما الناس يقولوا هذه سي من لي زاني 14 ولا من عام دقيوس. دونك يليق تعلم لا لونغ، يليق تدور في لي مارشي. اوكي. Certes, l'enseignante elle aurait pu utiliser des mots qui prêtent moins à confusion ni à équivoque, mais قالتها باسكو هضرت معاك من قلبها. دونك ما كاش اشكاليه في هذه، ما تكبرش. سادير قولها يليق لي الوقت باش نستوعب كاع هاد النقائص اللي كاينين في المدرسه ونشوف شنو نجم ندير لكم بلوتو كو ديت سور لا ديفونسيف. هذا الوقت تاع ات سور لا ديفونسيف وتسبب لها على سبه باش تروح تدور ظهرك، لا ما سا مارش بلو، هذه سا مارش بلو. دونك سقم روحك خويا، ماذا بك سقم روحك ونخدموا في رحبه. اوكي. اللي عجبتني واللي فرحتني بزاف سي لا رياكسيون تاع لو بروميير مينيستر جراد. Franchement c'est courageux d'avoir pris position et ne pas cautionner شادار الوالي. هذه franchement هذه تتمركا عليك. c'est-à-dire كاع لي enseignants يحسوا باللي واحد راه معاهم، même لا غير بالهضره. دونك هاد لا بريز دو بوزيسيون وما تخليش لو فيد يكومونيكي بلاستيك، سي اكزاكتومون سكون ايتي ان تران دو دوماندي. prendre des positions courageuses، désavouer كي واحد مسخ ولا واحد غلط غلطه. l'erreur est humaine, le pardon est divin بصح l'erreur est humaine. donc avouer une erreur ça permet كيما يقول لك crever un abcès. ما تقعدش دايقه في les Algériens, في les professeurs, etc. donc c'est un métier difficile et ma trodouche encore plus difficile. Donc merci beaucoup monsieur le Premier ministre pour cette intervention, et on va continuer à vous soutenir quand il le faudra et vous critiquer quand quelque chose ne sera pas à la hauteur. Et toujours les critiques, on essaiera d'être constructif et pas critiquer pour critiquer. Ok. Donc chapeau bas et merci beaucoup pour ce soutien. Donc الوالي رجل ماشي الرجل الاصل الفضيله. faut avouer à moitié pardonner. donc استعرف بالغلطه تاعك، هذيك لي زيكسكيوز تاعك تاع اكسبليكي شراك تقول
j'ai قلت وعلاش t'as réagi comme ça marche pas avec nous. Donc سقم روحك. بدا بيك تسقم روحك خويا العزيز. ابخي بغيت نهضر فيت في على الابواق باسكو كاين على بالك كاين واحد لي شيان د لا كاس اللي غير قارعوا حاجه تصرا في الجزائر دبانه حاشاكم ما نعرفش دير يقول لك هذا الدبانه والرئيس راه يدير وهذا راه يدير ايتترا ايتترا. دونك زيتوت ما تكذبش على الناس. Le Premier ministre, il t'a prouvé que راهم واقفين في هذه les situations. وما دخلناش لي كومونتير تاع انا وقريت والطابله تاعي وما على باليش ما على باليش. On en a rien à foutre, on en a rien à cirer de toi. parce que تا الوقت اللي كنت عاد في السلطه ما كنتش تهضر. دونك هذيك الطاوله تاع الاستعمار ما تدخلوش فيها الاستعمار، خاطي الاستعمار، هذه الهضره تاع وهران. وقت الاستعمار ما كان ما دخل الاستعمار، ماكش تهضر على الاستعمار. دونك ما تدخلوا الناس فيها شعبان مع رمضان وتخلطوا الناس ومن بعد الناس تدخل في ديسكسيون واحده اخرى. دونك ماذا بيك لها بالشركات تاعك، لها بولادك، وما ما ديروناش فوضى في بلادنا. وراني نهضر سورتو اللي راهم يتبعوا فيه، ما تخلوش هذا بنادم يغلطكم جماعه. جيساي d'être poli avec les mots parce que ça m'énerve. درك اللي راهم منرفيني تاني سي واحد البنادم يسموه معتز مطر. معتز مطر. méfiez-vous de lui. Méfions-nous de lui. Parce que هذا جايبها c'est un opposant égyptien. À chaque fois il دخل l'Algérie يجيبها en tant qu'exemple تاع révolution, en tant qu'exemple تاع رجال واقفين anti-Israël, anti. Bon صح c'est factuel. من بعد يميكسي صوالح من تحت لتحت. Donc déjà حاجة الأولى connaître qui parle. Donc هذا il est installé en Turquie. يخدم في قناة الشرق. قناة الشرق سي قناة تاع un opposant يسموه أيمن نور qui est basé à Istanbul et c'est un frère musulman. Donc هايلا مكتوبة. Et comme par hasard, ils ont commenté exactement les mêmes commentaires en même temps هما وزيتوت. Et toujours point en commun c'est la Turquie. Donc ماذا بيكم جماعة حاجة الأولى دخلوا رواحكم في صوالحكم. C'est-à-dire à la limite que vous parlez de l'Égypte et des problèmes تاع l'Égypte نتوما بيناتكم. Vous êtes des opposants في l'Égypte. الجزائر خط أحمر. ما تدخلوش روحكم. على ليميت الجزائر تربح ماتش دو فوت وكاع تهنونا يا با سوسي. حاجه واحده اخرى ما دخلكم، خلونا ناكلوا بعضنا بعض، ما تدخلوش روحكم، خط احمر. اوكي. حاجه الزوجه vous aurez beaucoup plus de crédibilité parce que عندكم une petite légitimité باش تهضروا على la Turquie parce que vous êtes basé en Turquie. هضرونا على les journalistes qui sont emprisonnés في la Turquie. ماذا بكم تهضروا علينا انتهاكات حقوق الانسان في الترك. هضرونا على les prisonniers, les dizaines de milliers de prisonniers suite au faux putsch, à la fausse tentative de putsch تاع اردوغان اللي هو خلاها تروح باش يصفي. il a pas ما ضعفش الجيش، هو او كونترير زاد قوى الجيش باسكو شوف في شحال من بلاصه راه مدخل روحه. جوست نظف الجيش مي با دون مانيير تاع تنظيف تاع il a mis ses pions pour asseoir encore plus son pouvoir. Donc جماعه je vous aurais donné un minimum le bénéfice du doute. لا تنجموا تهضروا على des sujets en particulier. بصح انتوما نقول لكم حاجه والله العظيم. انا نحترم واحد اللي يجي ويقول لي انا عدوك. c'est-à-dire يقول لي bon rendez-vous à telle heure باش نديروا غيره. يجيني en face. بصح جايني زعما تاع انا اخوك وانا راني ندافع على حقك. لا ما تعرفش حقي خير مني. اوكي. دونك دخلوا رواحكم في صوالحكم، ما تدخلوش روحنا في صوالحنا، ما تدخلوش روحكم في صوالحنا. والناس اللي راهم يتبعوا faites attention toujours posez-vous la question من اين لك هذا. c'est-à-dire l'information وين جايبها. حاجه الزوجه pour qui il travaille, c'est-à-dire quel agenda il a. هذا الاجندا تاعهم راه باين. C'est un fait divers. Hadi à la base, c'est un fait divers. Et j'apprécie beaucoup, encore une fois, le fait que le Premier ministre, Dakhar Rohatema, j'attends les excuses à le Wali, mais c'est un fait divers. Donc merci beaucoup d'avoir crevé Had l'abcès, monsieur le Premier ministre. Et je pense que les enseignants, si j'étais un enseignant en Algérie, je me sentirais
c'est-à-dire ça me donnerait une motivation parce que c'est encore une fois c'est pas un métier facile. Il faut investir dans je disais la dernière fois, il faut investir dans notre jeunesse. Les jeunes, il faut investir فيهم et ça c'est une manière de reconnaître le fait qu'il faille investir في صغار تاعنا. Donc جماعة, merci beaucoup, faites attention à vous, passez un bon vendredi, جمعة مباركة et faites attention le Covid مازال برا تهلاو في رواحكم. Donc je vous dois 2 enregistrements, Inch'Allah, واحد على comment booster l'économie algérienne du point de vue de la devise, c'est-à-dire les réformes qu'il faille faire. Ou زوجة, Inch'Allah, probablement demain parce que c'est le week-end عندي, c'est par rapport à l'économie informelle. Donc تهلاو في رواحكم, n'hésitez pas à commenter, liker ou disliker si vous n'êtes pas d'accord معايا ولا حاجة هربت لي ولا حاجة ما فهمتهاش نيشان, قولوا لي parce que الإنسان خطأ, الإنسان جاي من النسيان. Donc جماعة تهلاو في رواحكم, نقول لكم à très bientôt إن شاء الله. سلام.